بسم الله الرحمن الرحيم السلام عليڪم دوستو اميد ته سڀ خوش هوندؤ اڄ جي ويڊيو ۾ توهان کي ڪيوٽ بيبي سان ملاقات ڪرائيندس ان کان مختلف سوال پڇنداسين پوء ان سوال ۽ ويڊيو جو اهميت ڇا آهي اها توهان کي مان آخر ۾ ٻڌائيندس السلام عليڪم What's your name? What's your father's name? What's your caste? Where do you live? How are you? I'm fine. Your country name? Pakistan. How many days in a week? How many days in a week? 7 days. Shabash. Who are we? Muslims. Muslims. هاڻي حريم فاطمه اسان کي مختلف فروٽ نيمز جا ٻڌائيندي جيڪو what is this ۾ پڇنداسين. Hareem Fatima what is this? شاباس good girl. What is this? What is this? Orange. What is this? Pineapple. Very good. What is this? Giraffe. What is this? Watermelon. What is this? Banana. Hareem Fatima هاڻي مون کي حسبي ربي ٻڌائيندي بابا کي. شاباس ٻڌايو. لا اله الا الله لا اله الا الله. شاباس. هي آهي حريم فاطمه جنهن توهان کي مختلف سوالن جا جواب ڏنا ۽ فروٽس نيم ٻڌايا. منهنجو ويڊيو ٺاهڻ جو مقصد اهو ئي آهي ته اسان ٻار کي گهر ۾ پاڻ پيرنٽس جيڪي آهيون اهي پڙهايون ته ٻار اسان جو اڄڪلهه جو هوشيار آهي اسان کي ريسپانس ڏئي ٿو ته توهان کي به اها گذارش آهي ته سڀئي توهان پنهنجي ٻارن کي ماء ۽ پيء تربيت ڏيو ۽ پڙهايو سوال جواب انهي طريقي سان پريڪٽس ڪيو ته ٻار توهان جو هوشيار ٿي ويندو هليو، ٻار توهان جو ڪانفيڊنس ۾ اچي ويندو هليو، ٻار توهان جو اسڪول وڃڻ کان پهريان ئي گهڻيون شيون گهر ۾ سکي سگهي ٿو ته منهنجو اهو ئي اڄ مقصد آهي ته اسان ٻارن کي يوٽيلائيز ڪرڻ جي لاء پاڻ گهر ۾ محنت ڪيون، اسڪول تي ڊپينڊ نه ڪيون. اسڪول پري هوندا آهن، ڊسٽنس تي هوندا آهن ته ان جي لاء توهان ٻار کي پلي گروپ ۾ داخل ڪرائڻ جي بجاء گهر ۾ توهان اهڙو ماحول ڪريئيٽ ڪري ڏيو، بڪس وٺي ڏيو جنهن ۾ پڪس هجن انهن تي توهان انهن تي پريڪٽس ڪرايو جيئن هي پڪس آهن يا فروٽ نيمس آهن ويجيٽيبل نيمس آهن سوال پڇو ٻار کان ٻار توهان جو ڪامپيٽنٽ ۽ ٻار توهان جو ڪانفيڊنٽ ۾ ٿي سگهي ٿو تيار ٿي سگهي ٿو ته ان جي لاء توهان پاڻ محنت ڪيو ٻار اسان جا هوشيار آهن ٻار تمام ذهين آهن. انهن کي جيڪا به شيء هن عمر ۾ سيکاريندو ته اهو ئي سکندو ته ان جي لاء توهان کي اها ئي گذارش آهي ته توهان ٻارن تي پاڻ توجه ڏيو، پلي گروپ جي خرچ ڪرڻ جي بجاء توهان گهر ۾ ٻار کي پڙهائي ۽ تيار ڪري سگهو ٿا. مهربانيون توهان جون ۽ حريم فاطمه هاڻ سڀني کي دوستن کي باء باء ڪندي. باء باء ڪيو حريم. باء باء الله حافظ ٽيڪ ڪيئر.